لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. كەچۈرۈڭلار، بىر ئولتۇرۇۋالاي، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 24-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ياق، 25-كۈنىمۇ يا؟ قارىمىغىنىمنى كۆرۈڭ، كەچۈرۈڭ. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. لاتۋىيە ۋەزىرى كالنسېن مۇنداق دېدى، يۇقىرىدا كۆرۈپ بولدۇق. ئەمدىلىكتە يەنە يېڭى بىر خەۋەر. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كۆپ تەرەپ ئاۋاز بىلەن روسىيە توغرىسىدا قارار ئالدى. جۇڭگو كومپارتىيەسى ھوقۇقىدىن ۋاز كەچتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 24-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 3-ئاينىڭ 24-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يۇقىرى ئاۋاز بىلەن بىر پارچە قارار ماقۇللىدى. مۇشۇنى، يا، كەچۈرۈڭلار، قارار ماقۇللىدى. موسكۋانىڭ ئۇكرائىنا ئۇرۇشىنى دەرھال توختىتىش تەلەپ قىلىندى بۇ قاراردا. موسكۋانىڭ ئۇرۇشنى دەرھال توختىتىشى تەلەپ قىلىندى قاراردا. روسىيە خەلقئارا جەمئىيەتتە تېخىمۇ يېتىم قالدى. لېكىن بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسى ھوقۇقىدىن ۋاز كېچىش بېلىتى تاشلىدى. كۆردىڭىزمۇ؟ برۇسسېلدا بولۇۋاتىدۇ، ياۋروپا ئىتتىپاقىدا يۇقىرىقىدەك پىكىر بولۇۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا قارار ئالىدىغان چاغدا روسىيەگە قارشى جۇڭگو ھوقۇقىدىن ۋاز كېچىش بېلىتى تاشلاۋاتىدۇ. ئامېرىكا ئاۋازى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بۇ قارار لايىھە 140 پارچە بېلەتنىڭ قوللىشىغا ئېرىشتى، يەنى 140 دۆلەتنىڭ قوللىشىغا ئېرىشتى. بەش پارچە بېلەت قارشى تۇردى. 38 پارچە بېلەت ھوقۇقىدىن ۋاز كەچتى. قارارنامىدە يەنە ئۇرۇش مەيدانىدا پۇقرالارنى، ئىنسانپەرۋەرلىك خىزمىتى بىلەن شۇغۇللىنىۋاتقانلارنى، تېببىي ياردەم بېرىۋاتقانلارنى ۋە مۇخبىرلارنى قوغداش تەلەپ قىلىندى. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى توماس گرىنفېلد ئاۋاز بېرىشتىن كېيىن مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەر قەدىناس كۆپچىلىك دۆلەتلەر بىلەن بىرگە روسىيەگە شۇنداق كۆرسىتىمىزكى، ئۇكرائىنا دۆلەت ئىچىدە روسىيە پەيدا قىلغان ئەڭ ئېغىر ئىنسانپەرۋەرلىك كىرىزىسى ۋە زوراۋانلىققا روسىيە بىردىنبىر مەسئۇل بولىدىغان دۆلەتتۇر. ھەر قايسى دۆلەت خەلقلىرىنىڭ بىرلىكتە ئۇرۇش ئاپىتىدىن قېچىپ چىققان پۇقرالارنى قوغدىشىمىز ھەمدە ھەرىكەت قوللىنىپ، ئەقىلسىزلىك بىلەن باشلانغان بۇ ئۇرۇشتىن پەيدا بولغان ئاشلىق بىخەتەرلىكىنىڭ جىددىيلىشىپ كېتىشىنى پەسەيتىشىمىز لازىم. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: بۈگۈنكى بۇ قارارنامىنىڭ نەتىجىسى 3-ئاينىڭ 2-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىخەتەرلىك كومىتېتىدا ماقۇللانغان قارارنامە بىلەن ئوخشاش. شۇ چاغدا 141 دۆلەت روسىيەنىڭ تاجاۋۇزچىلىقىنى ئەيىبلەپ، روسىيەنىڭ ئۇكرائىنادىن دەرھال ئەسكەر چېكىندۈرۈشىنى مۇراجىئەت قىلغانىدى. يەنە بىر تەرەپتىن، ھەر خىل ستاتىستىكىلىق مەلۇماتلار كىشىنى چۆچۈتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ستاتىستىكىسى مۇنداق: بىر ئاي ئىچىدە 350 مىڭ نەپەر ئۇكرائىنلىق قوشنا دۆلەتلەرگە چىقىپ كەتتى. 650 مىڭ نەپەر ئۇكرائىن دۆلەت ئىچىدە ئۆي-ماكانسىز، مۇساپىر، غېرىب بولۇپ قالدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بالىلار فوندى جەمئىيىتى 24-كۈنى مۇنداق كۆرسەتتى: 450 مىڭ نەپەر ئۇكرائىنلىق ئۆسمۈرلەر ئۇرۇش تۈپەيلى ئۆي-ماكانسىز قالدى. 450 مىڭ نەپەر ئۇكرائىنلىق ئۆسمۈرلەر ئۇرۇش تۈپەيلى ئۆي-ماكانسىز قالدى. ئۇكرائىنادا ھازىر 12 مىليون كىشى ئىنسانپەرۋەرلىك ياردىمىگە موھتاج. 24-كۈنى ئامېرىكا ئۇكرائىنانى 1 مىليارد دوللار ئىنسانپەرۋەرلىك ياردىمى بىلەن تەمىنلەيدىغانلىقىنى ئېلان قىلدى. شۇنداقلا 100 مىڭ نەپەر كىشىنىڭ، ئۇكرائىنلىق مۇساپىر كىشىنىڭ ئامېرىكىغا كىرىشىنى، ئامېرىكىدا پاناھلىققا ئېرىشىشىگە يول قويىدىغانلىقىنى ئېلان قىلدى، ۋەتەندىشىم. دۇنيا مانا مۇشۇ. ۋەتەنداش، ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدىكى ئۇكرائىنا، ئۇيغۇرىستان ئىرقىي قىرغىنچىلىق مەيدانى بولۇۋاتقان ئۇيغۇرىستان. ئۇكرائىنادا بالىلار، ئۇيغۇرىستاندا بالىلار، ئۆسمۈرلەر. ھۆرمەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلېت خانىم 1-ئاينىڭ 2-كۈنى CNN ئامېرىكا ئىسىملىك تېلېۋىزىيەسى CNN خەۋەر قىلغان جۇڭگو كومپارتىيەسى گۇڭئەنبۇ ساقچى مىنىستىرلىكى ئورۇنلاشتۇرغان 4000 نەپەر بالا، ئاق كىيىم كىيدۈرۈلگەن 4000 نەپەر بالا، گۇڭئەنبۇ ياكى ساقچى مىنىستىرلىكى بۇ بالىلارنى نەگە ئېلىپ كەتتى؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بالىلار ئۆسمۈرلەر فوندى جەمئىيىتىنىڭ ياكى فوندى ئورگىنىنىڭ بۇ مەسىلىنى سۈرۈشتە قىلىشىنى ئۈمىد قىلىمىز بىز ئۇيغۇرلار ۋە تەلەپ قىلىمىز بىز ئۇيغۇرلار. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.